l'éternel Sarigaz. Aujourd'hui, nous allons passer la soirée ensemble. Nous allons vous faire vivre, sentir, toucher, voir, constater, palper l'ambiance féerique du festival Dari le soir. Le festival Dari, c'est aussi la rencontre avec les différents responsables qui ont été ici durant tout le festival. Dari by Night, ça commence maintenant. يا سادة والسيدات المشاهدين الكرام، نحن اليوم قاعدين في أمسية ليلية وفي مهرجان داري. زي ما تعرفوا السادة المشاهدين، داخل في مهرجان داري نقدر نستقبلوا عدد من المسائل القاعدين داخل في مهرجان داري، وفي نفس الوقت نسمع آراء المواطنين القاعدين بفيزيتي المهرجان. وكمان آخر تلقوا يعني مفاجآت كثيرة، يعني تقدروا تشوفوا كيف الناس قاعدين بمشوا في مكاننا الرقص، كيف الناس قاعدين برقصوا، كيف الناس مبسوطين وداخل في مهرجان داري. يلا خلينا نمشوا عشان نشوفوا شنو قاعد داخل. يلا. داري شيء مهم جدا بالنسبة للأجيال، يعني في الولايات والتراث القديم. الأبناء الكل جو واحدين بقروا الجغرافيا واحدين بقروا التاريخ، لكن ما شافوا شيء مباشر كده. الحمد لله هنا الأشياء كلها واضحة ومباشرة، مهمة جدا بالنسبة للطلاب البقروا وبالنسبة للأجيال اللي ما بقروا، وبالنسبة لنا علينا ذاته يعني بعد الأشياء ما قدرنا سافرنا برا وما قدرنا شاهدنا، الحمد لله لقيناها هنا موفرة كلها. ونشكر الأعداء القائمين بنفس النظام، وأتمنى أن يكون مثل هذا كل عام ويكون في نفس الشيء في المدارس أيضا. Aujourd'hui, on est au Festival Dari. Au Festival Dari, j'ai regardé toutes les choses. J'ai regardé les hôtels, j'ai regardé tout quelque chose de mon village. Mais on est au festival, machallah, festival c'est bon. اليوم في تشاد عندنا 23 بروفنس، ودول كلهم اليوم لموا هنا بانوا فريق انا فيلاج ده، وعيال الدقاق اللي ولدهم سرتو في جمعنا ده ناس قاعدين عندهم اجد ترانكلف كلها فيلاج ما شافوا قاعدين كل الجو في فيستيفال داري دي شافوه. وحكومة قالوا اول لويد ده خلاص يوقفوا، قبل كان لنا في هنايدا زادوا لجزء التران ده اديل، وللناس انا السكرتيه ده كلها خدمه انا مقايسو اديل. ان شاء الله شكرا جزيلا لكل المشاهدين. وهذا فيستيفال داري هو التراث عاداتنا للتقاليد عننا، واصلا نستفيد ناس اصلا شباب كثير في جمعنا، وهذه ما نعرف عادات وهذه ما نعرف تقاليد ونستفيد فيه باكثر. وهذا نشكره لجميع المواطنين ونشكر الحكومه تفتح لنا فيستيفال داري، وإن شاء الله شكرا جزيلا لكل المشاهدين. Ce festival est un grand festival qui réunit les 23 régions du Tchad et c'est une grande fierté pour nous les Tchadiens. السادة والسيدات المشاهدين الكرام، زي ما وعدناكم وقلنا لكم داخل في مهرجان داري، وخاصة بالليل ناس كتار قاعدين، وحتى المسائل المسؤولين من اللجنة عن التنظيم عن مهرجان داري كمان قاعدين دائما مع الناس في الليل. عشان ده اليوم نحن مع المدير عن OMPTA عشان يقدر يورينا شنو عن الفستيفال داري، مالا هم نظموا المهرجان عن فestival داري ولا كيف ما جي. Exactement. Bonsoir DG. Bonsoir. Ça fait plaisir de vous avoir au cœur de votre événement. Moi de même. On va dire votre événement parce que vous êtes le moteur de cette rencontre. Dites-nous pourquoi avoir organisé cette grande rencontre et pourquoi le nommer Dari. Merci beaucoup. D'abord, je remercie les médias parce qu'ils se sont vraiment mobilisés pour venir faire une couverture comme il se doit. Pourquoi Dari? Le constat est très simple. Vous savez, il n'y avait pas eu un espace ou un lieu
où les 23 provinces du Tchad puissent se rencontrer, se faire des brassages et surtout se connaître entre nous-mêmes. Donc le constat était très simple, elle est partie de là. Et nous avons, dans les années précédentes, organisé le Festival international de culture saharienne qui est le FICSA. Et par rapport à FICSA, vous savez qu'elle réunit uniquement les provinces qui sont de la zone, ou bien je peux dire du saharienne. Donc il était question, le défunt maréchal nous a vraiment instruit à l'époque pour qu'on puisse penser à un événement où les 23 provinces du Tchad puissent se rassembler et se brasser. Donc tout est parti de là. Et pourquoi Dari? Effectivement, ce nom de Dari était arrivé après moult réflexions avec une équipe très restreinte qui a pratiquement travaillé durant des semaines, qui était partie de Dar, de Dari avec I, et finalement nous nous sommes tombés d'accord sur Dari avec Y. Voilà, tout est parti de là. سيد المدير يعني ممكن تهجي لنا اشياء في التنظيم عن المهرجان؟ مهرجان فيستيفال داري تنظيم حقا ما شغل حي. ما شاء الله ايكيب بلين ديناميك قاعدين ان بلاس والايكيب ده براتيكيما يعني في اقل من شهر لهم يخدموا النهار وفي الليل pour que festival Dari diga. Donc في نفس الوقت نقول لهم شكرا كثير parce que organisation مش لنا داري ده سي لنا دم القاعد برا ما يفهم لكن لأننا قاعدين جوا ده شغل بلين تجيب. لكن الحمد لله كل شيء يدور النية ويكون بسيرية والحمد لله اليوم نورو يعني مبسوطين ونشكروا ناس الإكيب كامل ما ناموا pour que Dari aura lieu. Est-ce que les objectifs visés ont été atteints? Oui, je peux dire avec en toute fierté que les objectifs du festival Dari ont été atteints parce que nous nous sommes dit d'abord que les 23 provinces du Tchad puissent être présentes. C'est un objectif qui a été atteint. Oui. Aujourd'hui, on a sillonné quand même les 23 provinces. Merci. Donc, cela prouve que l'objectif principal a été atteint. Oui. Après, il y a pratiquement des objectifs spécifiques aussi qui ont été atteints. Vous conviendrez avec moi que l'engouement était plus que les années précédentes. سيد المدير يعني شنو الصعوبات اللي كان واجهتكم خاصة فيما يخص التنظيم على مهرجان داري؟ بكل صراحة سي في ايفينمون مش لدى يعني في ديفيكولتي دول. parmi الديفيكولتي ده surtout اخواننا الشباب التشاديان تعرف مشكلة هنا ديسيبلين جاي. الناس بكر وادين لو جو ما يقعدوا ساسي ولا يدخلوا عجلة ولا يدوروا اسمه شنو يسوي الشيء الما الناس الاورجانيزاتور دول بيدوروا شيء مخالف وده يعني كان vraiment difficulté حقنا لكن نورو الحمد لله كل difficulté on arrive à gérer à surmonter ونورو الحمد لله لكن شوية الاخواننا الشباب والاخرين كلهم بفهموا كيف في الدولة الاخرين ده كم جيت في الفستيفال مش الله ممكن تقعد في الكي في الآراء معناتها يعني 30 دقائق 20 دقائق ما عند أي مشكلة. لكن لو جاء في مشكلات أي نادم هو يدخل عجلة وما نحترمه اللي قدامنا قاعد ده صعوبات يجي وفي ده يعني أننا كمنظمين ذات لازم نشيلوا مسؤولية حقنا. دونك الديفيكولتي برا ده الباقي ده نروح الحمد لله وإن شاء الله مع الفترة ده نقدروا نريليفي. رانديفو داري يعني احنا في تيلي عندنا يعني برنامج خاص اسمه رانديفو داري لان الناس اللي عندهم شاص قاعدين في جمينا بيجوا بيحضروا في فيستيفال داري لكن اخواننا اللي عايشين برا من تشاد
يعني بيشوفونا عبر التيليشات وخاصة في برنامج رانديفو داري. فشنو شعورك انت في البرنامج اللي قاعدين نقدموه خاصة فيما يخص الرانديفو دي داري، رانديفو دي داري اللي قاعدين نقدموه في التيلي؟ Oui, d'abord نشكرهم كثير non seulement بالتيليشات بطريق الريزو سوسيو parce que في باج هنا فيستيفال داري كم ان لايف ولا في شات انفو ولا في الوحده ولا في كثيرين سيت هنا شات لو خدتوه في داري ان لايف ده كانوا يشوفوا فوق من 2000 4000 ناس 5000 ناس ان لايف. ده معناته يعني الناس اللي قاعدين برا جاي يحبوا وطنهم وجاي يشوفوا مهمه هنا داري، وده اننا نشكرهم كثير. وفي نفس الوقت نوروا لهم الكريتيك اللي قاعدين ده نادم اللي انت شغل تسوي ده ممكن ما تعرف الكريتيك انا، لكن نادم اللي قاعد بعيد منك ده يعني بقدر بشوف شنو الناقصين شنو الفول ايفوليه. دونك نتمنى لهم يعني يرسل لنا كل الاسماء شنو ريمارك اللي عندهم السجستيون الاوبسرفاسيون في باش حقنا هنا فيستيفال داري عشان نقدروا نشيلوا ان كونت. برنامج حقنا هنا التيلي رانديفو داري قاعدين نبثوه في تيليشات كل الاستان على الولايات ده قاعدين نعرضوا للمشاهد. فانتم كلجنه منظمه شنو الشيء اللي قدرتوا لاحظتوه من خلال اننا قاعدين نقدمه، وشنو تقدروا يعني تتمنوا لنا عشان اننا نقدموا شيء اكثر من ده؟ ده السؤال ده مهم باسكو يعني انتوا هسه قاعد تصوتوا هنا ال 23 بروفنس وهنا استان هنا انتربريز يعني قاعد توصفوا لتشاديان ناس ما يقدروا يجوا في الفيستيفال داري. ده خدمه ثقيل وبفرصه هناكم انتوا القاعدين داخل هنا بلد ما يقدروا يجوا والقاعدين برا ما يجوا كلها بفرصه هناكم قاعد يكونوا. دونك اننا يعني بلين مبسوطين ونورو شنو لازم بارتنريا حقنا مال تيليشات ومال سورتو الجورناليست اللي هسه جاي يسووا ماجازين دول اي وقت قاعدين في الفيستيفال داري ده نسووا معهم بارتنريا خاص عشان يعني البرنامج اللي قاعد تسووه ده ما يقف ابري داري، لازم بيكونتينيو ابري داري عشان ده لقيتوا انتوا ذات بلان مهم باسكو انتوا كجورناليست كم قلتوا تسووا 23 اقليم هناك ده ما هي يدور مويه كثير يدور ريسورس كثير ويدور تكنيك ما ذات خدمه كثير. اليوم انتوا لقيتوا فرصه قاعدين في جمعنا و23 اقليم هناك هم موجودين. دونك معناتها نقول لكم يعني نعطيكم فرصه وتشجيع يعني بعض الدنيا هناكم تخيروا باسكو بعض الدنيا هنا تيريشات وادين قدام ده فرصه انه بعض الدنيا هناكم ترينوفيلي بورك يعني التشادين الاخواننا قاعدين داخل والبرا كلها بيكون بيستفيدوا ونشكركم كثير في خدمه القصر. Alors, dites-nous pourquoi un pavillon dédié au maréchal du Tchad est disponible? Oui, un pavillon du feu maréchal du Tchad était nécessaire pour nous parce que, comme j'avais dit dès le départ, il était l'un des initiateurs. Même, c'est-à-dire que c'est d'abord par rapport à ces instructions, par rapport à ces observations, qui nous a demandé qu'on puisse organiser quelque chose où les 23 provinces du Tchad puissent se réunir. Donc l'idée du festival d'Ari, d'une manière ou d'une autre, était partie de lui. Et aujourd'hui, pour vraiment être que les organisateurs de Dari puissent être reconnaissants envers le feu maréchal du Tchad, il fallait faire quelque chose où les autres Tchadiens puissent découvrir, c'est-à-dire que ces traces. Oui. Par la même occasion, je remercie les médias Info qui est venu voilà, avec plein des accessoires du feu maréchal pour agrémenter encore plus les pavillons qu'on a érigés pour le feu maréchal. Et aujourd'hui, vous constaterez avec moi que par jour, il y a plus de 2000 des jeunes qui viennent découvrir j'allais dire le pavillon maréchal. C'est-à-dire que nous, on est entre 17 000
20 000 par jour. Entre 17 000 et 20 000 des entrées. C'est énorme. Il y a des pics où nous atteignons les 35 000 quand il y a des concerts. Par jour. Et par rapport à ces nombres, même si on prend un chiffre simple de 10% des gens qui rentrent sur le festival d'Ari pour venir découvrir le pavillon, c'est énorme. Donc nous ne nous sommes pas trompés qu'on a érigé cet espace pour le feu maréchal. Parce que pour nous, c'est une fierté. C'est un homme qui a fait beaucoup de choses pour ce pays. Et c'est à nous de l'honorer, aussi de l'ériger au moins un pavillon pour que les autres puissent venir découvrir. Quelle est votre vision du futur? Surtout en ce qui concerne ce festival. Oui, en perspective. Le festival d'Ari... Comment vous comptez la garder, la pérenniser en fait? Bien sûr. Comme je disais, en perspective, le festival d'Ari puisse prendre encore d'élan. Et pourquoi pas être, j'allais dire, pourquoi pas concurrencer des festivals tels que l'Espaco, du Burkina Faso, des grands festivals qui se font au Niger, au Sénégal. Notre objectif, tout est parti de ce genre de festival. Il faut juste prendre au sérieux. Et nous, notre objectif, c'est vraiment internationaliser le festival. Et aussi, grâce à ce festival, qu'on puisse faire découvrir les 23 provinces du Tchad. C'est-à-dire que chaque année, qu'on puisse la délocaliser dans une province donnée du Tchad pour que cette province va être à l'honneur, que des étrangers puissent venir de l'extérieur, que des Tchadiens de l'intérieur puissent partir dans cette région pour découvrir. Et l'objectif, voilà, c'est de faire de ce festival un festival international de renommée où qu'on puisse parler dans tous les médias internationaux. السيد المدير شنو كلمتك الأخيرة ما يخص المهرجان الداري أو لكل التشاديين الناس اللي قاعدين بيجوا بيحضروا؟ الكلمة الأخيرة أننا بلين مبسوطين باسكو سي خدمة دقاسي من أنقوما أنا الناس ده الدب بيخلينا نشوف شجاع آخر نقول فيستيفال داري ده إن شاء الله يكون فيستيفال انترناسيونال وإن شاء الله نورو فيستيفال ده مع الفترة كيف نودوه في أي بروفنس عشان البروفنس ذات الناس يمشي يدخلوا ده الأهداف حقنا مرة مهم ونورو شنو نشكروا للشعب باسكو بلا هم وبلا الناس الهسه أنا 23 إقليم أنا تشاد فيستيفال داري ما يقدر بلا جورناليست بلا سيكوريتي بلا الناس الريستوراتير والسبونسور دول والبارتنير حقنا بلا هم ده فيستيفال داري ما يكون دونك انا نبروفيتي في ميكرو هناكم ده نشكر كثير اي نادم من قريب ولا من بعيد انت دعم ولا جاب ايديه للفيستيفال ده يقعد نشكره. الفestival vraiment شغل السمي مرة واحدة خلانا علينا كلنا نفكر ونشوفه كمان نترك كتير دي شوز كم صراحة يعني خلانا علينا كيف كان يحسوا حياة الآخر كم علينا فياجي مشينا كذلك مشينا بلاش شفنا تراث كنا كيف وقبلنا شفنا شغل الحلو مرة واحدة وعنينا دايما شغل ده نتمنى يكرر ما في سنة كروات دي تروافا كل عادي ما عندنا مشكلة
parce que الناس وايدين قاعدين في جنبنا ده ما يعرفوا شغل الجاي يبقى كويس يلا الدقاق سورتو يلا الدقاق ما يعرفوا شغل الجاي هسه جينا الحمد لله شفنا دارنا ويا تولي بنا دارنا كل اول ما نعرف لقينا شيء كيف علمنا قاعدين فوقها. Je suis très ravi de ce festival. C'est une bonne initiative. J'aimerais que ça continue comme ça, parce que ça permet à la population tchadienne de se collaborer, de se côtoyer et d'être rattaché vraiment à la culture tchadienne. J'ai vu qu'il y a des cultures de tous les pays. Donc c'est une bonne façon de faire le festival d'Ari. مهرجان ده جبانا مرة واحد ونشكره مارشال الراحل الله يرحمه بالجنة والناس اللي سلوا فكرة ده مهرجان هذه المرة واحد تشوف عاداتك وتقاليدك وتعرف شنو أنا بلد كله وأنا تراث أنا يعني كلتير أنا تشاد وريجيون أنا بروفنس أنا شنو كله تلقاه بون nous sommes très satisfaits quoi. أسعد السادة المشاهدين الكرام، زي ما قاعدين تتابعوا معنا الداري مهرجان داري متواصل معكم، وزي ما قاعدين تشوفوا الناس كلهم قاعدين هنا. ده بالليل، النهار الناس قاعدين بلعبوا عادات وتقاليد رقصات شعبية، لكن بالليل زي ما قاعدين تشوفوا هناك الناس كلهم قاعدين بيجتمعوا عشان يجوا سوا يحتفلوا ويرقصوا ويشوفوا شنو الشيء اللي قاعدين بيقدموا لهم هنا في الفestival داري. ولكن كيف ما جي؟ C'est ça en fait. Dari by Night, c'est aussi ce que vous voyez derrière moi. C'est des concerts, c'est de la musique, c'est de la danse chaque soir. Et nous allons aussi prendre les avis de quelques festivaliers, des amoureux de la culture, de ceux qui ont bien voulu être avec nous ici ce soir. أكيد مشاهدينا الكرام قاعدين تشوفوا الناس دول جو من كل الكرشيات مدينة تنجمنا، وده بوصف بيكونوا الناس ده قاعدين بيحبوا الثقافة وبيحبوا شيء اسمه البراساج او التعايش السلمي فيما بيناتهم. الناس دول مختلفين جايين من شتى كارتشيانا مدينه تنجمنا، دول كله عشان يجوا يلموا هنا ويلعبوا سوا ويرقصوا سوا ويشوفوا شنو القايد في فيستيفال داري. عشان ده يعني احنا معاكم، وبعد لحظه كمان نقدروا نسالهم الناس اللي قاعدين هنا كلها يقدروا يحجوا. ولكن كيف الناس اللي قاعدين هنا كلهم يقدروا يحجوا ويقدروا يمتوا افيانام. فيستيفال داري ده عرفانا خمام كتير جينا وشفنا فوق خمام وادين ده بون تراس وادين ده مين قاعدين ما شفنا كلها خمام وادين شفنا قبائل وادين بكان وادين ما زرنا كلها علوم ده ما ببركة أنا داري ده شفنا فوق. J'ai eu vraiment la chance de découvrir toutes les traditions quoi, sans effectuer un voyage, sans faire de longs trajets juste dans la capitale. Et j'ai eu la chance de visiter en parlant du foire, des tam-tams traditionnels, des objets que je n'ai jamais vus un jour. Donc je demande vraiment que chaque année ça se passe de la même manière, et ainsi que nos petits frères qui n'ont pas eu la chance de voyager ailleurs, de découvrir les mêmes choses que nous. Je vous remercie. Mashallah, anina jina fi cérémonie ana balat hagina مرتاحين وعديل سبو مرة وشغل كقصر كما في ما فامي هني كل جينا وشمنا شغل كقصر كما في الحمد لله سمو مش لا داري ده شغل قصر كما في. وهم ده شفت المحل جباني مرة واحد بكان منور مرة واحد والله هم ده شفنا شغل كل ما شفنا من زمان كل أيام شفناه وشكرا لكم. الحمد لله نحمد الله ونشكره. فيستيفال داري شك سنة الله قدرنا والله يتوير أمورنا جميعا من شغل في فيستيفال داري كلها جماني. نحمد الله ونشكره والله يتوير لنا بلدنا الله يقدم قدامه. Dari by Night,
direct, c'est aussi l'aspect sanitaire. Et nous sommes ici avec un monsieur qui va nous parler du dispositif qui a été mis sur pied pour assurer la question de santé de tous les festivaliers ici ce soir. Bonsoir monsieur. Bonsoir. Vous allez bien? Très bien, merci. Jabi, comment vas-tu? Oui, ça va très bien. السلام عليكم. اهلا وسهلا بك. الاسم الكريم؟ دكتور محمد طاهر ابو بكر. دكتور محمد طاهر، يعني انتم اليوم في مهرجان داري، يعني كيف بقى التنظيم هنا مهرجان داري خاصة في مجالكم انتم مجال الصحة؟ تنظيم هنا فيستيفال داري كان داري ما من شفته بلما اكثر من 30,000 ناس. وشيء ده في نظام هنا كورونا حاليا ده يعني شيء خطير للدولة، لكن بالنظام وبالميزور بارير اللي قدرت الحكومة كان الناس ترسكت الميزور بارير ممكن نلموا في الانفوت سيكوريتي اورجانيزي سيت اكتيفيتي. طيب كيف انتم جهزتوا نفسكم لمهرجان داري خاصة في مجال الصحة؟ جهزتوا نفسكم كيف؟ في مجال داري وقت أول ناس أنا الكثير جاونا يقولوا 300,000 في أمنا ولا في الفترة الأول لما 300,000 ناس في الأسبوعين، لكن بالأساس بانديمي هنا كورونا ده يعني شيء بكون لنا قاسي عشان ناس بيجوا بمرقوا الفو ابسوليما الميزور بارير هنا الحكومه المحدده الناس يرسبكتي، وبالأخص في فرق مع أمنوال يعني السنه ده عندنا الفاكسين كله جاء ناس كثير فاكسيني عشان كده كل شيء يخفف علينا الوقت ده. كان مذكرين أمنوال فيستيفال داري ما بيجا عشان الميزور بارير والفيروس وكده كله لين بزياده، وهذا الشيء خفف مع الفاكسين وشلنا الديسبوزيشن للأورجانيزي فيستيفال داري. Mais est-ce que vous avez rencontré d'autres situations en dehors de la Covid-19? En dehors de la Covid-19, nous avons mis des dispositifs, c'est sûr, pour pouvoir contenir d'abord dans un premier temps, en temps de Covid, c'était d'abord la crise, c'était vraiment le problème de la Covid-19. Et comme je le disais tantôt, entre-temps, il y avait beaucoup plus de risques, c'est la raison pour laquelle le festival d'année dernière n'a pas eu lieu. Actuellement, ça fait depuis le mois de juin, nous avons commencé à vacciner la population et l'expérience de par le monde a montré que la vaccination joue un grand rôle pour passer à travers cette maladie. On a quand même une certaine tranche de la population qui est vaccinée. Nous essayons les autres citoyens à prendre le vaccin et c'est ce qui explique que nous avons même installé ici un site de la vaccination pour les volontaires. طيب دكتور، يعني شنو رسالتك للمهرجان اللي بيبقى مستقبلا في بلدنا تشاد؟ يعني رسالتك شنو بصفتك كدكتور وبصفتك كتشادي بعيد من الدكتور ذاتك؟ ايوه فيستيفال داري يعني شيء مهم في النظام، يعني عندنا اولاد، عندنا اخوان، عندنا الناس الكبار والكبار كله قاعدين يشوفوا قاعدين كثير ما بيعرفوا شنو الناس بلدية. De ce point de vue, pour la culture, c'est très important. Ça permet aux gens d'apprendre, de connaître chez eux et de se connaître eux-mêmes. Il y a Nazouadine ou Lodom Binyamena, Yon White Mamoto Bi Barra Mayar pour la Hasil. Donc pour ça, il y a un avantage culturel très important qu'il faut déjà préserver et encourager les gens à se connaître eux-mêmes. Du point de vue maintenant sécurité pour la propagation de la maladie, nous avons mis assez de dispositions pour peut-être pour limiter un peu les dégâts. Je m'en vais pour vous dire Nantuku chiffre Wadin, c'est la 200,000 masques au gel garib subtumia gel ولا فاكسيناسيون ولا حاجات اخرين كلها شلنا الميزور ده وخدنا ناس خاصه في اي ما بورت عندنا 17 نفر قاعدين بكنترولي بنتو ماسك وبسوي جل للناس قبل ما يخشوا في الفستيفال ما شاء الله. وبعد ذاك عندنا ساعدنا السكيورتي كل شيء كده ساعدونا وكده الناس جايين في دخول ده ابسوليما ماسك ده بيجي اوبليغاتوار والجل ننتم داخل عشان كده خفف لنا شيء بدا كل ما دار نظام يعني في
الفريق أنا 10 ولا 12 يوم اليوم قاعدين قريب أكثر من 600 نفر جونا في بوست أنا سانتي الوادين عندنا الحبوب الوادين ترانسفيري وديناهم في المستشفيات يعني في الهش تي سي وفي أوبيتال جنرال عندنا 28 نفر وديناهم هناك وفي الفولنتير كل الجو دخلوا قاعدين يدوروا التست هنا كوفيد كل عملوا تست تقريبا 28 نفر ممكن اخذ التست وفوقهم كمان مالوريزمان لقينا 5 نفر بوزيتيف. واو. البوزيتيف شلناهم في سنتر انا بريز عن شارج فرشي. ما شاء الله. ده الحال. فده بوصف وبيكون وزارة الصحة كان قدمت شيء كبير وخاصة في مهرجان داري. ان شاء الله. نشكروك جزيل الشكر ونتمنى نتلاقوا معك في مهرجان داري اخر ان شاء الله ووقت ده كورونا ذاته يبقى ما في. ان شاء الله الله يرفع الوضع. امين ان شاء الله. Merci à vous d'être là, merci d'avoir accepté notre invitation et de répondre aux différentes questions qui préoccupent aussi le public. On se donne rendez-vous. Toujours à faire la chose la plus importante, comme vous suivez de par le monde, la vaccination, c'est sûr que c'est un moyen, le moyen d'ailleurs pour le moment, c'est le moyen le plus sûr de faire la force légère de la maladie. Donc nous invitons la population, nous avons assez de vaccins en stock, nous invitons la population à passer à l'acte, à s'inscrire dans la logique de la vaccination afin de pouvoir se construire cette vaccination. Je vous remercie. Bonne soirée. Merci. Merci beaucoup. Merci à vous. مهرجان داري باي نايت مستمر معكم تابونا. On y va. الحفلة ما شاء الله جينا التقاليد كلها نظمة التنظيمات كلها ما شاء الله نظمة عديلة عجبنا فكرتهم والريستوران كله بيان بريباري والأكل وشنو أي شيء يعني بيان بريباري يعني عنينا كله فرحنا كثير مع عيالنا جينا وفرحنا فوق كثير عنينا مبسوطين في فيستيفال داري سنتين ما هدنا فيستيفال داري ده ما حلونا مرة واحد شكرنا ناس السوي دي فكرنا فيستيفال داري ده شكرناهم عدد وتخاليتنا أنا درنا كل ما عرفنا كل وصفونا ليها شكرناهم كثير مبسوطين منا الحمد لله شيء كان عوان كما في. بالنسبة لي فيستيفال داري يعني أنا شيء عجبني في التشات أكثر شيء بجانب تراس يعني فيستيفال داري يعني أشياء تيجي تعرف فوقها تراس أنا بلدك يعني في تشات قاعدين نجمعنا شباب يعني ما يعرفوا تراثهم كيف حتى يعني جينا شاهدنا انا بنفسي يعني ما سافرت ما نعرف بلدي جيت هنا شفت ناس بنقارة يلعبوا ويعني ثقافة كتير نفرض في التشاد يعني عجباني بصراحة نشكر يعني الجهة التي تدعم بالاخص حكومة في جانب الثقافة يعني التراث اهم شيء دولة ما عندها تراث ما عندها شيء ونعلم يعني واجب تعرف تراثك لهذا السداد يعني نتمنى الجهة التي نظمت هذا الشيء تستمر لكي تعرف جميع أبناء تشاد تراثها وعاداتها وتقاليدها وطيب شكرا نشكرك. والله صراحة مهرجان داري هو مكان ملتقى للثقافات فنحن أتينا المهم لهنا لكي نستفيد من بعض الثقافات كل إنسان لديه ثقافته الخاصة فعندما يأتي إلى مهرجان داري فيلتقط كل الثقافات ثقافة الغرب وثقافة الشرق وثقافة الشمال والجنوب فنحن انطباعنا هنا لقد وجدنا حاجات لم نراها من قبل يعني في بعض الأقاليم ووجدناه هنا في داري مهرجان داري يعني يمثل ولاية كاملة تجد مكان واحد يعني يمثل لك ولاية كاملة وما فيها من حاجات تقليدية حاجات زمان أمهاتنا وأبهاتنا وكده يعني. Dari by night, nous sommes avec ceux qui s'inquiètent pour nous, ceux qui me disent Madi ne t'inquiète pas, tout se passera très bien. Bonsoir à vous et bienvenue sur le plateau de Dari by night. Je suis avec Jabir.
expliquer? أكيد مشاهدينا الكرام نحن قاعدين في دايري باي نايت يعني زي ما شفتوا وفستيفال داري حتى كان بقى كلها بدون أمن ده صاص ما عنده عشان ده اليوم نحن قاعدين مع رجال الأمن القاعدين هم بس قاعدين يفرضوا الأمن على المكان ده كله عشان أي مواطن كان جاء في فستيفال داري ده يمرق ويقعد بالعافية والسلام. أشكركم كثير وأهلا بكم. كيف الحال؟ ما شاء الله. Et puisque nous parlons de la sécurité, dites-nous comment a été organisée la sécurité autour de ce festival. Merci madame. La sécurité, c'est une année d'innovation avec Dari 3e édition. C'est qu'au niveau du comité d'organisation, ils ont mis en place ce qu'on appelle une coordination sécuritaire que nous avons l'honneur de chapeauter. Et au niveau de cette coordination, comme son nom l'indique, nous assurons la coordination entre les différentes forces de l'ordre qui sont sur le terrain, à savoir la DSIE, la Garde nationale diplomate du Tchad, le groupement mobile d'intervention de police, l'unité spéciale de police. طيب أبو بكر طاهر يعني أنتم في مجال الأمن شنو الحالات المخالفة اللي كان سجلتوه وخاصة أنتم في مهرجان داري؟ شكرا لكم بالانفيتاسيون معكم. بشكركم كثير. اليوم أننا قدرنا متريزي شغل لك عملنا بالعافية والسلام. نقول أي مكان الناس بلوموا فيه يعني حاجات بتلفوا فيه قلنا ما في ده خدوا. علينا من بدينا شغل هسه عندنا 14 يوم. عندنا ناس الوايدين بيجي بسرقوا كمان معنا ناس كل اللي جينا كرمنا منهم زي 5 6 وزود الناس اللي بيسووا فوق يعني بيجوا بالباج هسه انا داري ده علينا ننطو وهم يمشي يسوقوا فيه انا ينتلوا اخوانهم كل تقريبا 55 باج فوق كرمنا. والناس الوايدين بنود بالقرياش شغل عندنا قرياش ما هو عندنا يعني باسكيل كمان وقمنا فوق الناس اليال دقاق وايدين في بنود فوق يلقى البليسير قمنا ده خدينا فوق البوليس مع جماعة الآخرين اللي باورونا ده ليه بيشوفوا المكان ده عشان ده يعني ناس بيجيبوا سكين برا ده فوق ده عديد بفنيات الناس ينتو ناس سكين كلها لقينا مش إلا 6 ناس ده ينتو الناس برا كرمناهم يعني كل شيء تمام ظل ميت ما في غير بليسير ما في كل شيء زي ندورو ده مشى دوري يعني عندنا أخواننا الجادية ده الله يزيدنا في سنة جاي وندورو شغل مش إلا يعني يجي لنا آخر كمان في الأول. Merci beaucoup. Vous allez nous dire quelles sont les mesures qui ont été prises pour assurer cette sécurité en fait. Déjà, en premier lieu, on a tracé un plan de sécurité où on a déployé toutes nos forces. Et par rapport à chaque jour que Dieu fait, si je peux le dire, on essaie de perfectionner, de corriger les failles et d'aller de mieux en mieux. Et voilà, par la grâce de Dieu, on tend vers la fin du festival. On n'a aucun souci sécuritaire. C'est l'occasion, excusez-moi pour moi, de féliciter toutes les forces de défense et de sécurité qui nous ont accompagnés d'une manière très professionnelle, très sage, à ce que ce festival soit ce qu'il est aujourd'hui. Merci. Nous vous remercions parce qu'on va très bien et rassurez-nous qu'on va bien rentrer chez nous aussi. Inch'Allah. بكر طاهر يعني شنو رسالتك الأخيرة وخاصة أنت بصفتك تشادي وقاعد في مجال الأمن رسالتك شنو؟ رسالتي زي الأسفلنا اللي نقول نشكر كل الأخواننا اللي خدموا معنا نشكر الأخواننا الجادين في موكي اليوم علينا جادين أخواننا اللي مين عم بيننا في فرحة كده وما سووا مشاكل وكملنا زي ده نشكر كثير لأخواننا التشادين ونشكر الممبر أنا الكوميتي أنا هنا شغل كي يعني تطلق معنا ما في السكرتير ودينا عديل
زي ندورو مشينا ده نقول شكرا لاخواننا القاعدين معنا هنا كله ونشكركم ناسنا الدليل كله ما قصرتوا من شغل بدا كله واقفين معنا وهالراي وفي الليل كم شغل طلب كله انتوا قاعد تشوفوه كم هذا كله قاعد تشوفوه انتوا بس توماي حقنا بوجودكم يعني ما بتلف شيء ندور عنينا اخواننا جاريين كلنا اقولنا يا عنينا اخوان زي درابو حقنا الواحد مش الحصل اللي مننا حالين ندورو النية يعني انتر عنينا جاريين كله زي هسه ماشيين بالعافيه والسلام الترانزيسيون جابوا لنا ده ندورو نمشي بالعافيه والسلام مش الحصل كلنا قربنا يا واحد ونخاطبوا البلد ده مش الحصل اللي مننا ده الله اللي منا سنه اخر كله زي حصل اللي منا ده نودوه فيستيفال مش الكيكو شكرا لكم كلكم شكرا جزيلا ساده وسادات المشاهدين الكرام. نحن متجولين في داري باي نايت وبعد ما كملنا مع رجالنا الامن نقدر نعودكم عندنا رجالنا الصحه هم كمان ليهم الدور حقهم بعدين رجالنا الاعلام وزي ما قاعدين تشوفوا الناس قاعدين جو في مكانات مختلفه قاعدين بلغوا سوا كاخوان فعشان كده نقدر نستمروا ونقدر نكملوا مع كل شيء قاعدين تشوفوه في الليل ده في فيستيفال داري. خليكم معنا. Je crois que désormais, quand vous allez vouloir me parler, rassurez-vous de ce que vous avez derrière vous, parce que moi, je suis bien entourée de la sécurité. Ça veut dire que je peux parler fort. Merci à vous d'être là, merci à la sécurité, merci aussi à tout le public ici présent qui marche en toute quiétude durant la nuit de Dari by Night. On poursuit. Merci. Merci beaucoup. Merci. Des cris de joie, puis cette mélodie au loin retentit les trompettes de l'espoir. Réponds à l'appel, saisis la chandelle, la flamme de paix, embrase nos cœurs, frappe comme l'étaient nos ancêtres, sur les cendres d'une haine lointaine, pousse le fort terrestre. Ina kan faso mayalna, mashallah Allah dinna sana jai, Allah tuma yana galimna, mashallah jina jama kullu gana shufun garin, handu gana haduru garin. Dara ligita handu marra, mashallah din marra. يعني دارنا جبانا مرة واحد الله يخلي رئيسنا الله يودينا قدام والله يا بلدنا كله يعدل علينا والله شكر كثير تنصيحنا أنا كله ودر. Il y a la paix, il y a l'amour entre nous les frères et il y a une collaboration. On s'entend bien, notre pays en sécurité, on est bien chez nous. Ce que nous voyons à la télé, aujourd'hui on voit en face de nous les meilleures personnes, les gens qui ont une grande valeur, même on voit en face de nous. On a eu la chance de causer avec les grandes personnes aussi. نشكر كل الشباب التشادين نحمد الله سبحانه وتعالى أننا قاعدين في وطن بالأمن واستقرار ونشكر للجيش التشادي وللبوليس للجندرمري قاموا بالأمن ونحمد الله سبحانه وتعالى بلدنا بأمان إن شاء الله. والفستيفال الشيء العجباني زيادة لقيت شفتا خمام ما قدر شفتا أول تلك تنيو أنا مارشال كل قدر شفتا وشفتا أرتيست الكبار إسبوزي الكبار كل قدر شفتا. ميرسي بكو. ما شاء الله شكرنا بكرنا الحمد لله بكرنا بيجان يالات كل ما سواركا والمنجم كي ما شافه وما نبلده كوجا شافه الحمد لله نشكر رئيس الجمهورية محمد إدريس ديبي إتنو والناس اللي خدموا هنا نقول نشكرهم. ميرسي مدام. Et nous voici à la fin de notre festival Dari. Merci à vous d'avoir été là. Merci d'apprécier et d'aimer la culture. Et surtout, merci de rester avec nous. Au revoir et à l'année prochaine, Jabir. أسعد وسادات المشاهدين الكرام خلاص وصلنا لنهاية جولتنا معكم وكان تعباتونا اتجولنا معكم في 23 ولاية عن بلدنا جاد. في 23 ولاية عن بلدنا جاد قدرنا عرفنا كيف العادات والتقاليد شنو الثقافات المتنوعة الرقصات الشعبية وخلاص بأمسية ليلية كان كملنا معكم المهرجان داري ونتمنى نتلاقى معكم في سنوات قادمة. ونشكر كل المشاهدين اللي قاعدين يتابعوا معنا ونشكر كل الفريق اللي كان خدموا معنا في مهرجاننا
داري من مصورين ومهندسين صوت ومن المونتاج وكل الفريق وإدارة عن البرامج. إن شاء الله نتمنى نتلاقى معكم في سنوات آخرة. أقول لك باي. Merci le grand Nova, merci l'éternel Sarjaz.